Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour tout le monde, j'espère que vous allez très bien et bienvenue sur Français avec Lina. اليوم لدينا درس يتعلق بلا phrase déclarative الجملة الخبرية et la phrase interrogative الجملة الاستفهامية. إذا فلنبدأ على بركة الله. الآن بالنسبة لتلاميذ السنة الرابعة ابتدائي درسنا هذه الدروس وشرحناها بشكل عام. اليوم نفصل فيه أكثر وذلك نظرا لأهميته وخاصة للمبتدئين. نبدأ بأول نقطة وهي la phrase déclarative الجملة الخبرية. هنا نعرفها commence par une majuscule et se termine par un point. تبدأ دائما ب une majuscule الحرف الكبير et se termine par un point تنتهي بنقطة. Elle permet de raconter un événement. هي تسمح لنا أو تساعدنا في حكاية أو رواية حدث ما، شيء ما حدث، أو de communiquer une information أو تأتينا بمعلومة. donc تسمح لنا بإخبارنا بشيء ما حدث أو تأتي لنا بمعلومة une information. لدينا هنا des exemples أمثلة. المثال الأول j'habite dans une belle maison. أنا أسكن في منزل جميل. قلنا الجملة الخبرية la phrase déclarative commence par une majuscule دائما تنتهي بun point. Il est le voisin de ماسينيسا. هو جار ماسينيسا. كذلك نفس الشيء تخبرنا بمعلومة أو خبر ما. تبدأ دائما بune majuscule تنتهي بun point. نفس الشيء بالنسبة للجملة الأخيرة Elle habite le quartier عميروش. majuscule point هنا كذلك تخبرنا بخبر وهي أنها Elle habite le quartier عميروش. هي تسكن حي عميروش. الآن الجملة الخبرية Elle se compose de la manière suivante. هي تتشكل بالطريقة التالية. Le sujet أولا الفاعل plus le verbe الفعل plus le complément ثم تكملة الجملة. هنا le complément نقصد به سواء le complément du verbe المفعول به le complément du nom المضاف إليه أو le complément circonstanciel وهو ظرف زمان أو ظرف مكان إلى آخره. donc الجملة الخبرية تتشكل بهذه الطريقة sujet plus verbe plus complément فاعل فعل et تكملة الجملة. هذا فيما يخص la phrase déclarative الجملة الخبرية. ننتقل الآن إلى الجملة الموالية وهي la phrase interrogative الجملة الاستفهامية. Elle sert à poser une question. تستخدم لطرح سؤال une question. Elle se termine par un point d'interrogation. Un point d'interrogation علامة الاستفهام. Elle se forme à partir de la phrase déclarative. هي تتشكل أو تبنى على أساس الجملة الخبرية de 4 façons بأربع طرق. donc الجملة الاستفهامية نشكلها انطلاقا من الجملة الخبرية بأربع طرق. الطريقة الأولى par l'inversion du pronom et du verbe. l'inversion هنا نغير أماكن le sujet et le verbe. هنا لدينا مثال لكي نفهم أكثر. exemple Tu vas à l'école. هذه الجملة خبرية تبدأ ب une majuscule وتنتهي ب un point. تبدأ ب le sujet tu ثم le verbe va ثم à l'école le complément. الجملة الاستفهامية la phrase interrogative نشكلها انطلاقا من هذه الجملة لكن par l'inversion du pronom et du verbe. هنا نبدل الأماكن. الفعل يأتي إلى بداية الجملة و le pronom أو le sujet يأتي إلى المرتبة الثانية.
tu vas à l'école جملة خبرية. Vas-tu à l'école؟ Vas-tu à l'école؟ بهذا نكون قد شكلنا الجملة الاستفهامية انطلاقا من الجملة الخبرية، غيرنا مكان الكلمتين le sujet et le verbe. Vas-tu à l'école؟ وننهيها ب le point d'interrogation. هذا فيما يخص الطريقة الأولى. الطريقة الثانية الآن لتشكيل الجملة الاستفهامية la phrase interrogative par l'ajout de l'expression est-ce que au début de la phrase. يعني نضيف العبارة est-ce que هل في بداية الجملة. كذلك نرى المثال tu es la cousine de Lina. أنت قريبة لينا. C'est une phrase déclarative جملة خبرية تبدأ ب une majuscule تنتهي ب un point. الآن هذه الجملة نفسها نضيف لها هذه العبارة est-ce que نبدأ ب une majuscule دائما ثم نكتب هذه الجملة est-ce que tu es la cousine de Lina ثم نضع le point d'interrogation. بهذا نكون قد شكلنا la phrase interrogative انطلاقا من la phrase déclarative. أعيد tu es la cousine de Lina جملة خبرية. الجملة الاستفهامية هي est-ce que tu es la cousine de Lina؟ d'accord؟ نضيف العبارة est-ce que إلى بداية الجملة الخبرية نتحصل على جملة استفهامية. الطريقة الثالثة الآن هي l'ajout d'un pronom interrogatif après le verbe. l'ajout بمعنى إضافة. نضيف un pronom interrogatif ضمير للاستفهام بعد الفعل. مثال كذلك لكي نفهم أكثر. لنا la phrase déclarative elle habite le quartier عميروش. هي تسكن حي عميروش. الآن إذا أردنا أن نحولها إلى جملة استفهامية ماذا نقول؟ نبدأ ب le verbe الفعل ثم نضيف le pronom interrogatif ونضيف هذا الحرف بهاتين الشرطتين أو الخطين habite-t-elle le quartier عميروش؟ habite-t-elle le quartier عميروش؟ ننهيها ب le point d'interrogation. لأن هذه هي الطريقة الثالثة. الطريقة الرابعة الآن والأخيرة par l'ajout d'un mot interrogatif en début de phrase. par l'ajout d'un mot interrogatif en début de phrase. نضيف كلمة استفهامية في بداية الجملة suivi d'une inversion du pronom et du verbe. كذلك نتبعه باستبدال أماكن le sujet et le verbe. donc نضيف كلمة استفهامية تدعى le mot interrogatif في بداية الجملة ثم نغير من أماكن le sujet et le verbe. أولا نتعرف على les mots interrogatifs الكلمات التي نستخدمها للاستفهام أو لطرح سؤال. لدينا où أين comment كيف combien كم pourquoi لماذا quel ما هو. كذلك توجد كلمات أخرى عديدة. الآن ننتقل إلى المثال لكي نفهم أكثر. où habites-tu où habites-tu. قلنا بأن الجملة الخبرية تبدأ ب le sujet ثم le verbe. هنا عندما نضيف هذه الكلمة le mot interrogatif نستبدل أماكن الكلمتين يعني le sujet et le verbe. نقول tu habites le quartier عميروش. هنا في السؤال نقول où habites-tu où habites-tu. لا نقول où tu habites. نستبدل مكانيهما نقول où habites-tu. المثال الموالي quel âge as-tu quel âge as-tu. هنا كذلك تلاحظون بأننا بدأنا بالفعل ثم الفاعل استبدلنا مكان الكلمتين.
دونك أعيد بسرعة. في هذه الطريقة الرابعة لتشكيل الجملة الاستفهامية، نضع أولا le mot interrogatif، ثم نستبدل مكان le sujet et le verbe. لنا هنا تمرين صغير. Exercice: transforme les phrases suivantes à la forme interrogative. حول الجمل التالية إلى جمل استفهامية. لنا هنا الجملة الأولى: Sa maison se trouve en face de la boulangerie. منزلها يقع مقابل المخبزة. هذه c'est une phrase déclarative تبدأ بun point تنتهي بنقطة تؤتي لنا بمعلومة بأن منزلها يقع مقابل المخبزة. الآن إذا أردنا أن نحولها إلى جملة استفهامية كيف نقول؟ Très bien. نقول Est-ce que sa maison se trouve en face de la boulangerie؟ نبدأ بعبارة est-ce que، وهي العبارة الأسهل وخاصة للتلاميذ الابتدائي. يضيف فقط عبارة est-ce que في البداية ويكتب الجملة كما هي. أو نقول où se trouve sa maison؟ أين يقع منزلها؟ Sa maison se trouve en face de la boulangerie. Donc نقول est-ce que sa maison se trouve en face de la boulangerie؟ نجيب نقول sa maison se trouve en face de la boulangerie. إذا نستخدم le mot interrogatif ونستبدل مكان le verbe se trouve et le sujet sa maison. نكتب الإجابة. Où se trouve sa maison? Le point d'interrogation. Donc نبدأ بune majuscule وننهي جملتنا ب un point d'interrogation. الجملة الموالية: Elle habite dans la maison bleue là-bas. هي تعيش في المنزل الأزرق هناك. Then c'est une phrase déclarative تبدأ بune majuscule تنتهي بun point. الآن إذا أردنا تحويلها إلى جملة استفهامية une phrase interrogative نقول Est-ce qu'elle habite dans la maison bleue là-bas؟ هل هي تعيش في هذا المنزل الأزرق هناك؟ أو نقول Où habite-t-elle؟ Où habite-t-elle؟ أين تسكن؟ d'accord؟ donc الإجابة الجملتين صحيحتين. نقول Où habite-t-elle؟ بهذه الطريقة. نقول elle habite. هنا تلاحظون بأننا أضفنا le mot interrogatif كذلك استبدلنا مكان le verbe et le sujet. le verbe وضعناه في الأول ثم le sujet في الأخير عكس الجملة الخبرية التي تبدأ ب le sujet ويتبعها le verbe. هذه هي الطريقة الأولى. الطريقة الثانية نضيف العبارة est-ce que في الأول ثم نضع الجملة كما هي est-ce que، لكن هنا بما أنه التقى و نحذف le ثم نضع l'apostrophe est-ce qu'elle habite dans la maison bleue بهذه الطريقة. لا ننسى دون أن ننسى le point d'interrogation. إذا قلت لكم السؤال الذي يأتي بكثرة في الاختبار في خصوص هذا الدرس هو استخرج من النص جملة استفهامية. relève du texte une phrase interrogative. لأن في الآونة الأخيرة مع تراكم الدروس والإنقاص من مدة تعلم الفرنسية في المدارس بعض الدروس لا نفصل فيها كثيرا وإنما نمر فقط عليها لكي يتسنى للتلميذ معرفتها أو التعرف عليها، لكن الوقت لا يسمح في التفصيل في الكثير من الدروس. دونك هذا الدرس تعرفوا على معنى الجملة الاستفهامية لكن لا نفصل فيه كثيرا.
لكن هذا يتوقف على المعلم. دونك في التقويمات أو في الاختبارات المعلم لا يعطي للتلميذ إلا ما درسه في القسم. داكور؟ فوالا. دونك أتمنى أن تكونوا قد استفدتم من هذا الفيديو. أشكركم على متابعتكم. أترككم في رعاية الله وحفظه، والسلام عليكم.